ڪامريڊ شفقت جي، جنهن اهو سمجهيو ته ناري سوال کي هتي ٽائيم ڏيڻ گهرجي بجاء جو اسان ٻئي اهو بلڪل ٻيا جيڪو نظريو ڇا آهي اهو تمام گهڻو اهم سوال هيو پر پر هتي جتي مان اڄ هتي سڄي ماحول ۾ ڪجهه چند ڇوڪريون ڏسان ٿي ۽ باقي سڄي جتي مان ڏسان ٿي اتي مرد ئي مرد آهن. ائين ڇو آهي؟ ائين ڇو آهي ته هڪ عورت سمجهي ئي نه ٿي ته مان غلام آهيان يا ائين ڇو آهي ته هڪ عورت اسان کي سياست ۾ نظر نه ٿي اچي؟ اسان کي جي ڪٿي ٿوري نظر به اچي ٿي ته اهو چند توهان ڏسي رهيا آهيو جيڪي آهن باقي گهڻي پيماني تي ائين ڇو نه آهي؟ ۽ ڇا اسان سمجهون ٿا ته اڄ جيڪا اسان طبقاتي سوال، اسان جنهن نيشنلزم يا جنهن به اسان جنهن به تضاد جي هن رياست ۾ جنهن به تضاد جي ڳالهه ڪيون ٿا اتي اسان جي جيڪا ناري هڪ جيڪا وڌيڪ معنيٰ مرد مرد جي بنياد ۾ مرد کان به وڌيڪ آبادي جو حصو آهي ۽ جڏهن اها ئي ان ۾ شامل نه هجي ته ڇا اسان جي آزادي ممڪن آهي؟ ڇا اسان جو طبقاتي سوال جو اتي حل ٿيڻ ممڪن آهي جتي توهان جي اڌ کان وڌيڪ آبادي ناري توهان سان گڏ ناهي يا اها اهو ڇو نه آهي؟ اسان اسان هتي اهو ٿا ڳالهايون ته اڄ جيڪو ناري جو سوال آهي اهو ايترو ڇو اهم سمجهيو ويو جو اسان ان کي هتي رکيو ۽ ڪهڙا اهڙا بنياد آهن، ڪهڙا اهڙا بنياد آهن جو مون کي عورت نه ٿي نظر اچي. ها توهان کي نظر ايندو هوندو ته مون کي جينز پاتل آ، مون کي هڪڙو ڪرتو ٽائيپ پاتل آ جيڪو هڪڙي عام ڇوڪري واري ڊريسن کان ٿورو پوء به مختلف آ. ها هڪڙو دوپٽو ته آهي پر پوء به پر پوء به ائين ڇو آهي ته مان هڪ پڙهيل لکيل به ٿي ڪري مان غلامي جو شڪار آهيان، مان ٽارچر جو شڪار آهيان. اڇا هتي مان مارڪس کي چوندم، مارڪس کي ڪوٽ ڪندم، هڪ معاشرو ڪيترو آزاد آهي ان جو اندازو ان مان لڳائي ٿو سگهجي ته اتان جي عورت ڪيتري آزاد آهي، اتان جي ناري ڪيتري آزاد آهي. ان جو اندازو توهان هن ٿوري رپورٽ مان لڳائي ڏسو، نائنٽي پرسنٽ وومين جي ناري پاڪستان جي تشدد جو شڪار ٿي ٿئي. هڪ رپورٽ موجب آ جيڪا سرڪاري ويب سائيٽس تي توهان کي ملي وينديون ۽ 2000 هاڻي 2012 ۾ ڪجهه 8000 جي قريب عورتن جو تشدد ٿيو آ جنهن ۾ 1000 عورتن کي جيڪو عزت جي نالي ۾ ختم ڪيو ويو ماريو ويو. ائين ڇو ٿيو؟ ڇا جي لاء ٿيو؟ ۽ ڇا اسان ڇا اسان جيڪو هڪڙو فزيڪل جيڪو وائلنس آ جيڪو منهنجي جيڪو جيڪو منهنجي فزيڪ تي وائلنس ٿو ٿئي ڇا صرف اهو ئي تشدد آ؟ منهنجو جيڪو روزانو جيڪو منهنجو سائيڪالاجيڪل تشدد ٿو ٿئي ان تشدد کي مان ڪٿي بيهاريان؟ اڄ جڏهن مان هتي ويٺي آهيان ته ڇو اهو مردن جو قانوني، اخلاقي، مذهبي حق آهي ته عورت کي ويهي ڪري تاڙين؟ ڇو اهو ڇو اهو انهن کي ٻڌايو ٿو وڃي ننڍي هوندي کان ئي ته جڏهن عورت ڪنهن بازار مان گذري ته اسان کي انهن تي هڪڙيون پرٽيڪيولر ڪمنٽس پاس ڪرڻيون آهن. ظاهر سي ڳالهه آهي ٻاهر نڪتيون آهن ۽ ائين ته ڪن ڪرڻو پوندو. توهان کي مان پنهنجو مثال ٿي ڏيان ۽ اهو ڪو ڪنهن ڳوٺ جو مثال ناهي اهو مان توهان کي مين قاسم آباد جو مثال ٿي ڏيان. مان ڊرائيونگ پئي ڪيان ڊرائيونگ جي دوران ماڻهو چون پيا آهسته آهسته، واه واه هاڻي ته مايون ڊرائيونگ به ٿيون ڪن، ڏاڍي آزاد آ، ڏاڍي آزاد آ، معنيٰ منهنجي لاء هڪڙا ڪجهه مخصوص ڪم هن رياست طئي ڪري ڇڏيا آهن. اڇا ٻيو ٻيو مان اسان ناري ۽ مرد جي جيڪا سماجي بيهڪ آ ان کي صحيح تڏهن سمجهي سگهنداسين جڏهن اسان ان کي سماجي رشتن ۾ ڏسنداسين، ان جي سماجي بيهڪ ڪهڙي آ. يا مختلف سماجي لقائن ۾ اها ڪيئن رهي آ، تعليم ۾ ڪيئن رهي آ، ان کي ان کي ڪهڙا اهڙا سماجي معاشي ان جي بناوٽ ڪئي وئي آ جو اڄ هڪ عورت جڏهن ٻاهر نڪري ٿي ته اها ايتري سيڪيور ناهي جيترو هڪڙو مرد آرام سان نڪري ٿو سگهي ته اتي ان ان سماج ۾ ان سماج ۾ اسان کي ۽ جيڪو عورت جو جيڪو تضاد آ ان کي اسان کي ڏسڻو پوندو جينڊر جي معاملي ۾. مثال جي طور تي جي منهنجو استحصال ٿو ٿئي ته اهو ان جي ڪري نٿو ٿئي ته مان هڪڙي هڪڙي مان ناري هڪڙي مان ناري جي فزيڪ ٿي رکان منهنجو جيڪو جسم آ اهو ناري جهڙو ٿو منهنجو جيڪو جسم آ اهو ناري جهڙو آ ته ان جي ڪري مون تي تشدد ٿيو وڃي نه جي ائين هجي ته پوء ته جيڪو جيڪي به سڄيون ناريون آهن انهن جو جيڪو سڄو تشدد ٿئي پوري دنيا ۾ اهو هڪ جهڙو هجي. ناري ۽ مرد جي سماجي بيهڪ کي اسان جينڊر جي سوال سان ڏسنداسين ته پوء ئي اسان کي سمجهڻ ۾ ايندي ته ناري جي مختلف جيڪا سماجي جيڪي ان جا رشتا آهن ۽ جيڪي سماجي لقاء آهن اهو ان ۾ مختلف ڪيئن بيٺي آ. ان جو مثال ائين وٺون ته جڏهن اسان اڃا پيدا ئي نه ٿيندا آهيون ته اسان جي لاء هڪڙا مخصوص ڍانچا تيار هوندا آهن. هڪڙو هي مردانو ڍانچو آ، هڪڙو هي عورتانو ڍانچو آ. هاڻي هن هيء جڏهن عورت پيدا ٿيندي ته هن جي لاء هڪڙا مخصوص ڍانچا ٺهيل آهن. اهو ڇا هوندا؟ عورت ڏاڍو آرام سان ڳالهائي، عورت اها جيڪا سوال نه اٿاري، عورت جيڪا گهريلو ڪم ڪار ڪري، عورت جيڪا ڏاڍو ئي ڌيمي انداز ۾ هلي، هر شيء ان جي ان مطابقت هوندي، هڪڙا مخصوص ڪم ان جي لاء طئي هوندا ۽ جي توهان اڄ ڏسندؤ ته پيداوار ۾ به جيڪو ٿورو گهڻو توهان کي نظر اينديون اهي ڪٿي هونديون؟ يا ته اهي اسڪولي ٽيچرز هونديون يا ته انهن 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 شعبن ۾ اسان کي نظر اينديون جن کي اسان اڪثر ڪري زنانا جيڪي شعبا آهن اهي چوندا آهيون ۽ هڪڙو اسان کي مرد جو ڍانچو ٿو نظر اچي جنهن ۾ ان کي فڪس ٿو ڪيو وڃي جيڪو ڪهڙو هوندو جيڪو حاڪم آ جنهن وٽ سڀئي حق آهن هن وٽ اخلاقي مذهبي سياسي سڀئي حق آهن ته عورت کي محڪوم رکي سگهي اهو ڪيئن هوندو معنيٰ مثال جي طور تي جي عورت جي مرد هڪڙو آهسته ڳالهائي ته ان کي چيو ويندو نه پنهنجي جيڪا آواز آ اڃا ٿوري تيز ڪري ڳالهائي مردانه آواز پنهنجي ڏيکار جي هو روئيندو ته ان کي ان لاء چيو ويندو آ ته هي روئڻ ته ڇوڪرين جو ڪم آ هي مردن تي هي مردن تي سوٽ نه ٿو ڪري هي مردن تي سوٽ نه ٿو ڪري ته هي هي جيڪو جينڊر جو جيڪو سوال آ اهو اسان کي چار چار شڪلن ۾ نظر ايندو يا اسان ان کي ايترو انٽرنلائيز ڪري ڇڏيو آ جو اسان کي اهو هاڻي محسوس ئي نه ٿو ٿئي. مثال جي طور تي اهو منهنجي لاء ڇو ائين آهي ته هڪ عورت کي ئي ميڪ اپ ڪري ٻاهر نڪرڻو آ، مون کي سجاوٽ، مون کي سينگار، مون کي کاڌ تان ئي محدود رهڻو آ. اهو ائين ڇو آ؟ مثال جي طور تي جي جي کاڌ پچاء جي اهو ڪم رڳو عورتن جو ئي هجي هان ته پوء جتي توهان هڪڙا جيڪي اسان اسان کي جيڪي بورچي نظر ايندا آهن جيڪي ٻاهر ڪم ڪندا آهن پوء اهي ته نه ڪري سگهن ها جي جي منهنجي جي منهنجي فزيڪ ۾ اهو ڪم طئي ٿيل هجي ها ته مون کي اهو ڪم طئي ڪرڻو آ ته پوء اسان کي اهي ڇو ٿا نظر اچن ان کان علاوه اسان کي جيڪي عورت آ پوء وري اها اسان کي صرف هڪڙي ئي ڪم ڪار ۾ نظر اچي، اها اها معنيٰ اسان کي صرف ائين نظر اچي جو رڳو اها گهريلو ڪم ڪار ئي ڪري، پر اسان کي ته اتي جيڪو آهي هڪڙا اهڙا به جيڪو آهي نظر ٿا اچن صوفيناس جنهن کي صوفيناس چئبو آهي اهي ائين هوندا آهن جو انهن جي گهر ۾ جڏهن مرد هوندا آهن تمام گهڻا ٿي ويا هاڻي پوء اهو جيڪي عورتاڻا ڪم ان کي ڪرڻ جي لاء هڪڙو مرد پنهنجي پاڻ کي ان ۾ ڍانچيندو آ، معنيٰ عورتاڻي روپ ۾ ڍانچيندو آ ۽ پوء اهي سڀئي مرداڻا ڪم ڪندو آ. ان جو ڏاڍو سٺو مثال فوزيه صديقي سوري فوزيه سعيد پنهنجي ڪتاب ٽيبو ۾ ڏنو آ. اڇا هڪڙو ته نه اهو به منهنجي لاء هڪڙو اهو جيڪي لفظ مان استعمال ڪندم سيڪس پراسٽيٽيوٽس منهنجي لاء اهي به ڏاڍا ممنوع آهن ته هڪ عورت جيڪي تي بيهي ڪري اهي ڳالهائي ٿي ته اها ڏاڍي بي حيا ڏاڍي بي شرم ٿي ٿي سگهي ڇو جو عورت لاء لفاظي به آهي. ته هڪڙا هڪڙا جيڪي هڪڙا جيڪي مين لفظ آهن اهي مرد ئي استعمال ٿو ڪري سگهي. تڏهن اسان ڏسندا آهيون ته جڏهن مرد پنهنجي هڪڙي ڊسڪشن ڪندا آهن ته ان ۾ اڪثر عورتون ئي ڇو هونديون آهن معنيٰ انهن جا جيڪي جسم جا جيڪي مين عضوا هوندا آهن انهن تي ڇو اهي ڳالهائيندا آهن پر جڏهن عورت جڏهن انهن تي ڳالهائي ٿي بيهي ڪري ته ان کي چيو ويندو آهي يا ته اها بي حيا آهي يا ته اها شرمن جي دائري مان نڪري وئي آهي. بهرحال اتي ان ٽيبو بڪ ۾ ٻڌائي ٿي. ته پراسٽيٽيوٽس ۾ ڇوڪرن جو ڪم هوندو آهي ته گهريلو ڪم ڪم ڪار ڪندا، رڌ پچاء ڪندا، هر شيء ڪندا ته جيئن عورت پنهنجو سڄو جو سڄو ٽائيم پنهنجي سينگارڻ ۾ به لڳائي، پنهنجو جيڪو ان جو آواز آ ان کي نت نون طريقن سان منجهائي. هاڻي اهو ائين ڇو آ؟ مثال جي طور تي اسان کي هڪ مخصوص ڍانچن ۾ ائين ڇو ٿو سمايو وڃي؟ مان هڪ عورت. اڇا، مون کي هڪ عورت جي حيثيت ۾ ته ڪير نه ڏسندو، مون کي يا ته هڪ ڀيڻ، هڪ ماء، هڪ زال جي ئي روپ ۾ ڏٺو ويندو يا ان ان چار رشتن ۾ ئي اچي ٿي سگهي. ان کان ٻاهر جيڪا عورت هوندي، پوء اها هڪ سٺي عورت نه هوندي. اسان وٽ هتي عورتن کي صرف ٻن طريقن ۾ ڏٺو ويندو آهي، هڪ سٺي عورت ۽ هڪ خراب عورت. سٺي عورت اها جيڪا سوال نه پڇي، جيڪا گهر جو سڄو ڪم ڪار صحيح سان ڪندي. ۽ جيڪا گهڻا سوال نه پڇندي خاص ڪرڪي ۽ خراب عورت ڪهڙي هوندي جيڪا جيئن مون کي به چئي ٿا سگهن خراب عورت جيئن اڪثر هاڻي چيو ويندو آ ته جيئن ته مان هاڻي هڪڙا مخصوص جيڪي منهنجا خانداني رشتا آهن انهن ۾ نه ٿي ماپان ته پوء معنيٰ اها جيڪا عورت انهن سڀني مان نڪري وڃي ته ان کي خراب عورت ۾ بيهاريو ويندو. اهو ائين ڇو آ؟ ڇا ان ۾ رياست جا ڪجهه سياسي مفاد ته ناهن؟ ڇا ان ۾ اسان اڇا رياست جيڪا توهان هاڻي ڏاڍو سٺو ڪامريڊ عنايت اسان کي ٻڌايو ويو ته اها ان ۾ اها جيڪا رياست آ اها مون کي هڪڙي مخصوص ئي شڪل ته نٿي ڏيکاري ۽ مون کي هڪ اهڙو رخ ڏيڻ ته منهنجو ڪم صرف اهو آ ته مان گهريلو ڪم ڪم ڪار تائين هجان يا ٿورو گهڻو اڇا ٺيڪ آ اسان توهان چيو ته پوء اڄ عورت اسان کي تعليم ۾ به نظر ٿي اچي پر اها تعليم ڪهڙي ان جو مثال مان توهان کي ڏيان ٻه ڏينهن اڳ مون پنهنجي ڪلاس ۾ هڪڙو فيمنزم ٽاپڪ رکيو اڇا هڪڙو وومين امپاورمينٽ جو اتي اچي هڪڙي ڇوڪري چوي ٿي ته اڇا ڇوڪري به ڏاڍي ماڊ اسٽائيل ۾ اها چوي ٿي ته جيڪا ڇوڪري آ معنيٰ اسان کي تعليم ان جي ڪري حاصل ڪرڻ گهرجي ڇو جو سڀاڻي مان پنهنجا ٻار صحيح سان پالي سگهان ڇو جو سڀاڻي مان پنهنجو گهر صحيح سان هلائي سگهان هتي منهنجي تعليم کي مارڪيٽ سان ڏٺو ويندو آ، مارڪيٽ ويليو، منهنجي جيڪا تعليم آ نه اها منهنجي مارڪيٽ ويليو طئي ڪندي آ. مان جيترو پڙهيل لکيل هوندس، جيترو پاڻ کي سنواريل هوندس اوترو منهنجي لاء رشتو سٺو ايندو. ان جي لاء مون کي جيڪي تعليم ڏنا ٿا وڃن، منهنجي پريارٽي ڪهڙي آ؟ منهنجي پريارٽي معنيٰ مون ناري جي پريارٽي اها آهي ته مان صرف ۽ صرف گهر تائين هوندس، ان کان وڌيڪ نه. ائين ڇو آ؟ اسان جنهن رياست ۾ رهون ٿا اها رياست پدر شاهيت رياست آ. اها رياست هڪڙي پدر شاهيت اڇا هتي مان پدر شاهيت ٻڌائيندي هلان جنهن کي اسان پيٽريارڪي سسٽم ٿا چئون ان جي جي ننڍي لفظن ۾ مان ڊفائن ڪري وڃان ان کي ته اسان ان کي گهريلو غلام چوندا آهيون جنهن ۾ غلام، ٻار ۽ عورت شامل هجن تڏهن اسان ڏسندا آهيون ته هن سماج ۾ جيڪو ٻار ۽ جيڪا عورت آ اهي سڀ کان وڌيڪ استحصال جو شڪار ٿيندا آهن. مارڪس لکي ٿو ته جيڪي ٻار آهن ان کي وڌيڪ پروٽيڪشن پنهنجي پيرنٽس کان کپي. اهو ڇو کپي؟ ڇو جو جيڪي پيء ماء آهن اهي صرف هڪڙي ئي ان تي ان ان جا هڪڙو ان جو هڪڙو تيار هوندو اهو هڪڙو مذهب اها هڪڙي لينگويج اها هڪڙي هر شيء هاڻي ٻار ايندو ان کي صرف اهي اپنائڻا هوندا ان جي پنهنجي سوچ ان جو پنهنجو سوال ڪجهه نه هوندو. اهو ائين ڇو آ؟ وري اهو سوال، اهو ائين ڇو آ؟ ڇو جو مان هن پدرشاهيت سماج ۾ رهان ٿي، جنهن ۾ جيڪو حاڪميت طبقو رکي ٿو، اهو مرد ٿو رکي ۽ مان ڇا ٿي ٿي وڃان؟ هڪ عورت صرف هڪڙي پراپرٽي ٿي ٿي وڃان، هڪڙي پرائيويٽ پراپرٽي ٿي ٿي وڃان. ۽ ان پرائيويٽ پراپرٽي مان ائين ڪيئن ٿيس ڇو جو مون کي سو جيڪو پيداوار آ ان مان ڪڍيو ويو سوشلي پيداوار مان ڪڍيو ويو سماجي پيداوار مان جڏهن مون کي سماجي پيداوار مان ڪڍيو ويو ته مان رڳو جنس تائين محدود رهجي ويس صرف سيڪس تائين محدود رهجي ويس ته هاڻي ٿئي اڇا ٻيو ان جو توهان کي مان هڪڙو ٺوس جيڪو ثبوت توهان هتي نه وساريو ته اڄ جي اسان کي هڪڙي هڪڙي رپورٽ موجب فورٽي فائيو پرسنٽ 45 پرسنٽ جيڪا پيداوار جيڪا ڪري ٿي کاڌ کاڌ جي اها عورت ڪري ٿي پر ان کي انڪم ڪيتري ٿي ملي صرف ۽ صرف 10% ۽ اڄ اسان ڏسون ٿا ته جيڪي به معاوضا جيڪي ملن ٿا يا جيڪا اسان کي سيلريز ملن ٿيون اهي عورت کي گهٽ ٿيون ملن بنسبت مردن جي. ٻيو ان کان علاوه مان جيڪو هي طبقاتي اڇا هڪڙو پدر شاهيت ان کان علاوه هي جيڪي طبقاتي سماج آ اهو هن اهو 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 جيڪو معنيٰ ان مٽيريل بيسس پرووائيڊ ڪيا ته منهنجي جيڪا ايڪسپلائيٽيشن منهنجو استحصال ٿئي ۽ اهو استحصال ۽ ان کي هاڻي ان معنيٰ توهان جو هڪڙو هڪڙي رياست ته ٺهي وئي پر ان رياست کي بيهارڻ جي لاء اسان جيڪو اسان هڪڙو نظريو ٺا رياست هڪڙو نظريو ٺاهيندي آ ان جو مثال جيڪو اينٽونيو گريمچي سڀني هتي ڪوٽ ڪيو آ ڏاڍو اهم آ اهو ان جي ڪري اهم آ ڇو جو جيڪا رياست جيڪي ٻه فورسز يوز ٿي ڪري هڪڙي ڪوارسو ۽ هڪڙي جيڪا ڪاپٽو جيڪا فورس ٿي يوز ٿئي اها جيڪا ڪاپٽو فورس آ اها جيڪا سائيڪالاجيڪل هر شيء منهنجي لاء تيار ڪري ويٺي آ اهو توهان ميڊيا ڏسو اهو توهان نصاب ڏسو اها توهان ٻولي ڏسو ان ۾ عورت کي صرف هڪڙي ٻي ٻي شهريت مهيا ٿيل آ ان کي هڪڙي جنس تائين محدود ٿيل آ اها اها ڪاپٽو جيڪا جيڪا هڪڙي فورس جيڪا رياست طئي ٿو ڪري اها ايتري ته انٽرنلائيز آ مون ۾ جو مان ان کي پنهنجو مان پنهنجو استحصال سمجهان ئي نه ٿي مان پا مان چاهيان ٿي ته مان اهو سمجهان ٿي ته گهر ئي منهنجي زينت آ مان اهو سمجهان ٿي ته جي مان سٺي ماء ٿيندس جي مان سٺي ڀيڻ ٿيندس ته ئي مان جنت ماڻيندس ته ئي منهنجي سٺي زندگي ٿيندي ان کان علاوه ٻيو ڪجهه نه ٿيندو. نعرا لڳايا ٿا وڃن ته اهو هڪڙو نيشن ۽ هڪڙو فيملي جو نعرو هوندو آ. اڄ توهان جي هر رياست توهان کي چوندي پنهنجي فيملي کي مضبوط ڪيو اها جيڪا نيوڪليئر فيملي اسان کي جيڪا رياست ٺاهي ٿو ڏي اهو ڇو آ؟ ڇو جو ان ۾ جيڪا عورت آ ان جو انهن کي ڊوميسٽڪ ليبر جيڪو گهريلو جيڪو ڪم ڪار آ اهو مفت ۾ مهيا ٿو ٿي وڃي ۽ ٻيو جيڪو ڪم رياست جو هجڻ گهرجي جو اها تعليم مفت ڏي ٻارن کي جو اها جو اها هڪڙو اهڙي رياست طئي ڪري سگهي جو اسان اتي ويڳاڻپ جو شڪار نه ٿيون پر اها رياست جڏهن ان فيملي کي مضبوط ڪرڻ لاء ٿي چوي ته اتي صرف ان هڪڙي حاڪم طبقي تي ئي اهو مهير ٿو ٿي وڃي ته هاڻي اهو جيڪو تعليم مهيا ڪندو اهو ان جو ئي فرض آ. باقي اڳيان ٻين سان ڇا ٿو ٿئي ان ان جو اسان سان ڪو نه ٿو وڃي. مثال جي طور تي اڄ جي اگر هاري جا ٻار تعليم نه ٿا حاصل ڪن ته اسان چونداسين اها ان جي فيملي جو مسئلو آ هو پنهنجي ٻارن کي تعليم مهيا ڪري اهو رياست جو مسئلو ناهي ته ايئن اهو اهو جيڪو اهو جيڪو خانداني هڪڙو جبر آ جنهن ۾ جيڪي به اخلاقي معيار جيڪي به اخلاقي قدر آهن اهي سڀ جا سڀ هڪ عورت کي غلام تائين محدود ٿا رکن ڇو جو ڇو جو جيڪا رياست آ جي ان جي اڌ کان وڌيڪ آبادي شعوري طور تي غلاميء مان نڪري وڃي ته پوء ان جا جيڪي هڪڙا جيڪي ان جا بيٺا آهن جن تي انهن جا پلرس جيڪي مضبوط ٿيل آهن ته انهن کي اهي لوڏي ٿيون سگهن پر اسان کي اهو ٻڌايو ويندو آ ته اسان کي اهو بار بار اهي اخلاقي اهي اخلاقي قدر اهي اخلاقي معيار اسان وٽ مذهب جي صورت، اسان وٽ ٻولي جي صورت، اسان وٽ نصاب جي صورت ۾ ايندا آهن ته هڪ عورت جي تعليم به حاصل ٿي ڪري ته هڪ چند هڪ لميٽيڊ ۾ ڪري معنيٰ جيڪو مان توهان کي مثال ڏئي آيس ته ڇو ٿي تعليم حاصل ڪري ڇو جو مان پنهنجا ٻار صحيح سان پيدا ڪري سگهان ۽ ۽ ائين ۽ ٻيو ٻيو جيڪو ان کان علاوه اسان ڏسون ٿا ته جيڪا ڪاسميٽڪس جيڪا اسان کي هڪڙي تمام وڏي انڊسٽري جي طور تي نظر ٿي اچي ان ۾ عورت ان ان جي طرف ڇو ٿي راغب ٿئي مثال جي طور تي مان مان ڇو ٿي چاهيان ته مان سهڻي لڳان ڇو جو منهنجي لاء هڪڙو انهن هڪڙو بس هڪڙو لميٽيڊ هڪڙو منهنجي لاء اسپيس ڪري ڇڏيو اهو ڇا ته مان رڳو گهريلو غلام تائين هوندس ۽ منهنجو ڪم ڇا هوندو ته مان مرد کي خوش ڪري سگهان ان ۾ جي مان ويڳاڻپ جو شڪار نه ٿيندس ته مان ڪاڏي ويندس؟ پوء يا ته مان ڪاسميٽڪس جي طرف پنهنجي پاڻ کي سينگاري ڪري ان ۾ مشغول رکندس يا ته مان ان ئي جيڪو اسان جيڪو هاڻي ڪامريڊ عنايت چئي آيو ته اتي اهڙي ويڳاڻپ ۾ اسان پوء وري هڪڙي جيڪو معنيٰ مذهبي رجعت پرست پرست جا شڪار ٿيندا آهيون اتي ۽ ان ۽ ان ئي ڳالهه ۾ جڏهن مذهب به اسان تي معنيٰ هڪ رکي ٿو مٿان اچي ويندو آهي ته پوء ته سوال اٿارڻ ڏاڍو مشڪل ٿي ويندو آهي. مثال جي طور تي يهوديت کان وٺي ڪري عيسائيت هجي اسلام هجي ان ۾ عورت کي ٻي ٻي معنيٰ هڪ پورا حق ڇو نه ڏنن ويا هڪڙا پورا حق ڇو نه ڇو نه ڏنن ويا ڇو جا اهي جيڪي مذهب اهي جيڪا رياست اهي جيڪي اسان کي اخلاقي معيار مليل آهن اهي ان پدرشاهيت جي پيداوار آهن جنهن ۾ جيڪا حاڪميت آ اها ڪنهن وٽ آ مرد وٽ آ اڇا ٻيو اسان ان سوال کي هتي ڇو ايڊريس ڪري رهيا آهيون ڇو جو جيڪا عورت آ اها ٻٽو استحصال جو شڪار ٿي ٿئي ٻٽو استحصال جو ڪيئن شڪار ٿي ٿئي هڪڙو ته منهنجي مٿان رياست به شڪار ٿي ڪري ان جو مثال توهان نصاب ۾ ڏسو، اٺين ڪلاس جي سنڌي ۾ توهان کي نظر ايندو سبڻ ڀرڻ جهڙا ڪم، جنهن ۾ اسان کي اهو ٻڌايو ويندو آهي ته عورت جو ڪم اهو آهي ته اها گهر ۾ وٽ ڪري، اها سبڻ ڪري. ان کان علاوه جي هن جيڪا سگهڙ زال، هڪ سگهڙ زال جو اسان کي ٻڌايو ويندو آهي. ان ئي ان ئي ساڳئي ڪتاب ۾ اسان کي اهو ٻڌايو ٿو وڃي ته همت ۽ مردانگي عورت جو ڪم آهي. ان ۾ لکيل آهي. مڙس ٿي بزدلي ڇڏ همت ۽ مردانگي. هاڻي اهڙا جتي اسان کي همت، مردانگي، جيڪا حاڪميت آ اها صرف مرد تائين ڏيکاري وڃي ته هڪ عورت اها پنهنجي غلامي سمجهي ئي نه ٿي. اها اهو سمجهي ئي نه ٿي ته مان غلام آهيان. هاڻي جيڪا اسان کي اسان ۽ ان کان علاوه ٻيو اسان ڪٿي معنيٰ ٿيون ٿا هڪڙو ته اهو جيڪو معاشي طور تي مان سيڪنڊري آهيان. معنيٰ هڪڙو ته منهنجو ٻٽو استحصال ٿو ٿئي، هڪڙو ته رياست ٿي ڪري، ٻيو سڌو سنئون سان منهنجو مرد به استحصال ٿو ڪري. اهو ان جي صورت ۾ ته مون کي رڳو گهر جو ڪم ڪار ڪرڻو آهي ۽ ۽ ۽ ۽ ان سماج ۾ وري چيو ويندو آهي ته پوء ها پوء عورت ڀلي اڳتي اچي اسان ته چئون ٿا پر جڏهن هڪ عورت کي توهان رڳو گهريلو ڪم ڪار تائين رکو ته ان جي سڄي انرجي ته ان ۾ هلي ٿي وڃي پوء اها ڪيترو پڙهي ڪيترو اڳتي اچي، ڪيترو توهان کي اهڙين جيڪو آهي محفلن ۾ نظر اچي ۽ ان ۽ اتي اتي وري جيڪو آ ڪجهه ڪجهه ليفٽ اهي به چوندا آهن ته اسان ته عورتن کي ڏيون ٿا پر اهي ته پاڻ نٿيون اڳتي اچن پر اهي ليفٽ ئي ڇا عورتن کي پنهنجي گهرن ۾ پوري اها جيڪا هڪڙي مساوات هجڻ گهرجي ڇا اها ملي ٿي؟ ٻيو عورت اڪناميڪلي طور تي سيڪنڊري آ معاشي طور تي سيڪنڊري آ معاشي طور تي اسان ڪيئن سيڪنڊري مثال جي طور تي جي منهنجي گهر ۾ ڪو مسئلو ٿيندو، ڀلي مان ڪيتري ئي وڏي نوڪري تي هجان، پر منهنجي لاء اهو ڇو هوندو ته مان ئي ڇٽي ڪيان؟ مان ئي ان گهر ۾ ٻار کي سنڀاليندس، جيڪو بيمار جي پوڙهو ٿيندو، معنيٰ جيڪو ڪو وڏو ٿيندو ته ان جو مون کي ئي ان جو خيال ڪرڻو هوندو. ائين ڇو آ؟ ان جي جڳهه تي هڪڙو مرد ڇٽي ڇو نه ڪندو؟ ڇا ڇا ان تي ڇا ان جي مان اهو توهان کي ٻڌائي آيس ته اسان منهنجي فزيڪ ۾ اهو ڪٿي به ناهي لکيل ته صرف مون کي ئي گهريلو ڪم ڪار ڪرڻو آ. پر جڏهن اڄ مان پنهنجي گهر وڃ ويندي آهيان، ڀلي منهنجا ڀائٽي به ڏسندا هجن، پر واپس ڪم تان وڃي ڪري به هڪ عورت جي لاء اهو منحصر هوندو آهي ته چانهه اها ٺاهيندي، پاڻي اها ڏيندي، ائين ڇو آهي؟ ان جا ان جي پويان جيڪي مان ٻڌائي آيس معاشي، سياسي مفاد آهن ان رياست جا ۽ اها رياست اسان کي ان ڪوآپٽيو فورس ۾ اها تعليم ۾ اها ٻوليء ۾ اسان کي اهڙي نموني سان ان انٽرنلائيز ڪري ڇڏيا آهن جو مان انهن تي سوال ئي نٿي اٿاريان. اڄ جيڪا عورت جنهن کي اسان صرف هڪڙي ذاتي ملڪيت تائين سمجهيو آهي جيڪا هڪڙي پراپرٽي طور آهي ان جي ڪري ئي جيڪا توهان ڏسو ٿا ته اڄ جيڪا انڊسٽريل جنهن تي اسان ڳالهه ڪري آياسين ان ۾ ٽئين نمبر تي توهان جي سيڪس انڊسٽري ٽئين نمبر تي ٿي اچي. اها سيڪس انڊسٽري ايتري ڇو ايتري ڇو وڌي، ايتري ڇو نمايان ٿي، ڇو جو ان ۾ منافع آهن، ان ۾ منافع آهن ۽ رياست جيڪا چاهي ٿي ته عورت صرف هڪڙي جنس ئي آ، صرف هڪڙي جنسي شڪل ۾ ئي آ ته ان کي ائين ٿو سمجهيو وڃي، ڇو جو اها هڪڙي جنس ٿي رکي ۽ ان جا جيڪي به جيڪي اڀاريا ٿا وڃن اهي اهي مخصوص اڀاريا ٿا وڃن. ٻيو ان کان علاوه ان کان علاوه ٻيو ڇا آهي نه عورت هڪ معنيٰ مون کي اڇا ان کان علاوه چيو ويندو آهي ته اسلام ۾ ته پوء به عورت کي ڪجهه حق ڏنل آهن پر ڇا اهي حق مون کي هڪ عورت جي شڪل ۾ ڏنل آهن يا مون کي ڪنهن ڪنهن پيء ڪنهن ڀاء ڪنهن زال يا ڪنهن ماء سان ملائي ڪري ڏنا ويا آهن منهنجي هڪ انفراديت ڪٿي آ جڏهن مون کي اها هڪ جڏهن مون کي هڪ انفراديت جڏهن مون کي ان ۾ ڏٺو ئي نٿو وڃي ته پوء عورت اتي ناري اتي صرف ويڳاڻپ جو ئي شڪار ٿي ٿئي. پوء اها ناري جي پاڻ کي ڪاسميٽڪس ۾ نه ڳوليندي ته پوء يا ته اسان کي ان وجود پرستت ۾ ڳولي ٿي سگهي. ان کان علاوه ميڊيا، ميڊيا ٿي توهان هر هر توهان ايڊ ڏسو ان ۾ توهان کي هڪ ٺهيل ٺڪيل ڇوڪري ملندي. ان ۾ جيڪي گهر ويٺل ڇوڪريون آهن انهن جا هو خواب ٺاهينديون آهن ته ڏس تنهنجا وار ههڙا هجڻ گهرجن، تنهنجو منهن ههڙو هجڻ گهرجي، تنهنجا چپ، تنهنجو جيڪو سڄو اسٽائيل آ توکي ههڙي نموني سان ڳالهائڻ گهرجي ۽ ۽ ان کان علاوه ان کان علاوه اسان کي جيڪا عورت جي جيڪو توهان ايڊس ڏسندا ان ۾ توهان کي هر عورت يا ته ڪڏهن ڪنهن ٻار سان ملندي ته ڪڏهن اها ڪنهن ٻار جي لاء چوي ٿي ته ميري ليي تو تم هي دنيا هو معنيٰ ان ننڍي ٻار کي ڏيکاري ٿي ته منهنجي لاء صرف منهنجو ڪم اهو آهي ته صرف مان ان جي پالنا ڪيان ان کان علاوه رياست ڇا آهي سماج ۾ ڇا ٿو ٿئي ان سان منهنجو ڪو به تعلق نه ٿو وڃي ان ۾ هڪڙو آرٽيڪل لکيو آهي جيڪو آهي هڪڙو اسٽيٽس آف وومين ان ۾ ٻڌائي ٿو ان جو نالو مون کي هاڻي ذهن ۾ نٿو اچي، مون وٽ نوٽس پيا آهن هتي، ته ان ۾ چوي ٿو ته اسان وٽ پاڪستاني سماج ۾، پاڪستاني رياست ۾ هڪ عورت جو اسٽيٽس تڏهن طئي ٿيندو آهي ته اها ٻار ڪيترا پيدا ٿي ڪري سگهي، ٻارن مان به اهي پٽ ڪيترا پيدا ٿي طئي ڪري سگهي، اها اهو اسٽيٽس طئي ٿو ڪري ان عورت جو پوء پوء اها عورت کي ان ان جيڪو خاندان ۾ جنهن ۾ آهي ان ۾ به ان کي مضبوط ٿو ڪري. اها جيڪا ڪيترا ٻار پيدا ٿي ڪري سگهي، ڪيترا پٽ پيدا ٿي ڪري سگهي، ان جو جيڪو ان کي مضبوط ٿو ڪري، ان جي رشتي کي هڪ خاندان ۾. اڇا ان کان علاوه اسان کي اهو ٻڌايو ويندو آهي ته جيڪا عورت آهي اها صرف ڊيڪوريشن آهي، ان کي رڳو هڪڙو ڊيڪوريشن تائين ئي رکڻو آهي. ان کان علاوه جيڪي به مان هتي ٻڌائيندي هلان ته اسان هميشه جيڪو فيملي جو جيڪو مان هتي ٻڌايان ٿي جيڪو مين آهي ڇو جو ان فيملي ئي اهو جيڪو فيملي جو هڪڙو آهي جيڪو هڪڙو اسان وٽ ڏاڍو ئي هڪڙو هولي ۾ اسان کي نظر ايندو آهي اهو مون کي اهو غلام جي صورت ۾ ائين ان جي ڪري نظر نه ايندو آهي ڇو جو اهو ڏاڍو ڊيڪوريٽيڊ فارم آهي اهو ڏاڍو ڊيڪوريٽيڊ فارم آهي ان ۾ ان ۾ منهنجي لاء اهو ٻڌايو ويندو آهي ته ڏس ٻاهر تنهنجي لاء هڪڙو صحيح ماحول ڪونهي، ٻاهر اهڙا مرد ڪونه آهن، ٻاهر اهڙو جيڪو اسان جو جيڪي اسان جا نالي ٺيڪيدار آهن اتي مذهبي هجن يا پوء نيشنلسٽ هجن يا پوء اسان پاڻ ئي هجون اتي اسان کي اهو چيو ويندو آهي ته ڏسو اسان جي اتي فيملي وارو جيڪو ڪانسيپٽ آهي اهو ڪيڏو مضبوط آهي بنسبت ويسٽ جي. اهي اڪثر اسان اسان کي مذهبي جيڪي رجعت پرست آهن اهي اسان کي مثال ڏيندا آهن. پر هڪ اهڙي سماج ۾ جتي عورت کي جي ان کي هڪڙو طلاق يافته جي ان کي اسٽيٽس ملي وڃي ته پوء اها عورت ڪٿي به ڪٿي به اها پاڻ کي محفوظ نه سمجهندي آهي ته اها چوندي آهي ته مون کي جو اهو طلاق يافته اسٽيٽس ملي ان کان ڀلو آهي ته ڀلي ٻه چار موچڙا ئي کائي ڇڏيان. اهو ائين اڇا ان کان علاوه اسان جيڪو آهي هاڻي جيڪو مان ٿورو پنهنجي اڳتي وڌان اهو ان جي ڪري ته جيڪا عورت جيڪو اسان جو ڊوميسٽڪ ليبر يا جيڪي اسان کي فري سروسز موجود آهن جيڪي رياست جيڪو رياست چاهي ٿو ته اها ان ئي شڪل ۾ هجي پر اتي اسان ڏسون ٿا ته ويسٽ پوء به ويسٽ پوء به عورت جي معاملي ۾ ٿورو گهڻو اسان کي آزاد نظر ٿو اچي پر اها آزادي به ڇا اها آزادي اها آزادي بلڪل هتان جي عورت کان بلڪل آزاد آ مان بلڪل ايڊمٽ ڪيان ٿي ڇو جو اتان جي عورت کي هڪ خودمختيار يا اتان جا جيڪي ليگل رائيٽس آهن انهن کي اهو حق ٿو ڏنو وڃي ته جڏهن به ان تي ڪو گهريلو تشدد ٿو ٿئي ته ان جي رپورٽ ٿي ٿئي پر اسان وٽ انهن جو ڪو به اهڙو اسان کي نظر نٿو اچي. ان جا جيڪي هڪڙا مين جيڪي آهن جيڪي معنيٰ مان جيڪي جيڪي مٽيريل جيڪي مان مٽيريل چوان ته اهي ڇا بيسز آهن اهي اهي آهن ته ڪا به سياسي موومينٽ عورت ۾ پيدا نه ٿي سگهي، عورت جيڪي گهريلو آ اها بس گهريلو ئي رهي، ٻيو مون وٽ ڪي به هن رياست ڪي به اهڙا ليگل لاز نه ڏنا آهن عورت کي، ڇو جو اسان وٽ اهو جيڪو عورت جو جيڪو اچي ٿو نه جيڪو استحصال اهو مذهب ۾ ٿو اچي ته پوء اتي اسان کي اهو ٻڌايو ويندو آ ته جي عورت تي مرد جي ٻه چار هٿ هڻي به ورتائين جي ان تي گهريلو تشدد به ڪري ورتائين ته جيڪو عورت آ اها جيئن ته جي وڃي ڪري رپورٽ به ڪرائيندي ته اتان جا جيڪي ويٺل جيڪي پوليس وارا آهن ان تي ئي اهڙا اهڙا سوال اٿاريندا يا سڀ کان وڏي ڳالهه ته ان کي تشدد سمجهيو ئي نه ويندو. اڄ هر هڪڙي رپورٽ موجب هر ٽين عورت پاڪستان هر هر ٽن عورتن ۾ ٻه عورتون تشدد جو شڪار ٿيون ٿين. مان وري ورجايان ٿي ته تشدد جو شڪار صرف هڪڙي فزيڪل ريپ جي شڪل ۾ نٿو ٿي سگهي، هڪڙو سائيڪالاجيڪل، هڪڙو مار جي صورت ۾ به ٿي ٿو سگهي، جيڪا عورت ڪڏهن به وڃي ڪري پوليس تائين نه ٻڌائيندي، اها ان جي ڪري نه ٻڌائيندي ڇو جو اسان کي اهو ليگل رائيٽ ئي ناهي مليل. ان جو مان توهان کي هڪڙو مثال ڏيان، ٽو ٿائوزنڊ نائين ۾ جيڪو ڊوميسٽڪ وائلنس تي جيڪو بل هڪڙو پارليامينٽ ۾ رکيو ويو، اهو بل اڃا تائين پاس ناهي ٿيو، جنهن ۾ اهو لکيو ويو ته جيڪا عورت آ اها خودمختيار آ ان تي جيڪو تشدد ٿيندو اها وڃي ڪري اها رپورٽ ڪرائي ٿي سگهي پر پر اتان جا جيڪي ويٺل اتي جيڪي پارليامينٽ ۾ ويٺل آهن اهي چون ٿا ته معنيٰ مون کي هاڻي ايترو به حق نه هجي ته مان عورت کي هڪڙي چماٽ هڻي سگهان معنيٰ اسان اهو پنهنجو هڪڙو اخلاقي مذهبي حق ٿا سمجهون ۽ ۽ مان جڏهن هتان گهٽي کان هاڻي ٻاهر ويندس هتان جيڪي منهنجي جيڪي هڪڙو هڪڙو جيڪي نظر هونديون، جيڪو هڪڙا هڪڙو ڏسڻ جو هڪڙو انداز هوندو، اهو به انهن جو اخلاقي، مذهبي ۽ انهن قدرن تي هوندو ته ان کي ڏسڻ ڏاڍو لازم ۽ ملزوم آ. ۽ هتي اهي توهان پاڻ ئي توهان سمجهي ٿا سگهو ته اهو ڇو آ ۽ جيڪو عورت آ ان کي ان ۾ ڇو ٿو ڏٺو وڃي. توهان کي اهو نه وسارڻ گهرجي ته جيڪو رشين جيڪو ريولوشن جيڪو انقلاب آيو ان ۾ عورت ڏاڍي اڳتي هئي ۽ جيڪو سوويت يونين جيڪو جيڪو انقلاب کي جيڪو اڳتي وڌائڻ واري هئي اها به ڪنهن حد تائين عورت هئي. 2 لک عورتن جي جيڪا ريلي ٿي نڪري اها ان کي اوستائين وڃي پهچائي ٿي زار تائين. پوء پوء جي اڄ اڄ توهان اهو سمجهو ٿا ته جي توهان ناريواد تحريڪ کي هڪ اهڙي منظم تحريڪ نه ٺاهيندؤ ته پوء ڇا مان سمجهان ته منهنجي آزادي يا ان سماج، ان طبقاتي سماج جي آزادي ممڪن آهي؟ ۽ هتي اهو سمجهڻ، ۽ هتي اهو سمجهڻ، ۽ هتي اهو سمجهڻ ته طبقاتي، معنيٰ مثال جي طور تي جي سڀاڻي سوشلزم اچي ويو ته عورت آزاد ٿي ويندي. نه اهو ائين ناهي. اسان جا جيڪي رويا هڪڙا ٺهيل آهن، هڪڙا جيڪي هڪڙا پرٽيڪيولر رويا ٺهيل آهن جنهن ۾ عورت کي هڪڙي ٻي ٻي شهريت جي طور ۾ ڏٺو ٿو وڃي، جتي عورت کي هڪڙي صرف لساني طور تي ڏٺو ٿو وڃي، جتي عورت کي صرف هڪڙي گهريلو ڪمن تائين رکيو ٿو وڃي، ڇا اهي رويا اچي ويندا؟ ڇا اهي رويا بدلجي ويندا؟ نه اهو ائين نه ٿيندو. اهو جڏهن مان اهو سمجهندس ته ها مون کي پنهنجي تحريڪ، مون کي پنهنجي ناريواد تحريڪ اڄ ئي، اڄ ئي ۽ وومين بيسز، وومين اشوز تي کڻڻي آ ته پوء ئي مان اهو سمجهندس ته منهنجو ۽ مان جڏهن هڪ هڪ ناري جو سوال کڻي ڪري معنيٰ پنهنجي ڳالهه رکندس ته ظاهر سي ڳالهه آ ته مان اهو سوشلزم جي طرف ئي ٿي وڃان ڇو جو منهنجا جيڪي بنياد آهن اهي ته هڪڙي پدرشاهي سماج ۾ آهن، اهي ته هڪڙي طبقاتي سماج ۾ آهن ته جڏهن مان پنهنجي ويڙهه اڄ جي فيمنسٽ يا وومين جي بيسس تي ڪندس ته ان جو مطلب اهو ئي هوندو ته مان هڪڙي سوشلزم واري راهه تي ٿي وڃان. اڇا جيڪي ناريواد تحريڪون اسان ڏسون ٿا اها هڪ ناريواد تحريڪ ڇو آ معنيٰ ڇا آهي ناريواد تحريڪ؟ ان ۾ فيمي جيڪا جيڪا ناريواد تحريڪ آ اها چوي ٿي ته ناري کي پورا حق ڏنا وڃن. مان اهو نٿي چوان ته مون کي هڪ مرد جيترا حق کپن ڇو جو مرد ته هڪ استحصال هڪ هڪڙو مون کي استحصال جي شڪل شڪل ۾ به نظر ٿو اچي هڪ اهو مرد جيڪو منهنجي انڊر ڪم ٿو ڪري جڏهن مان ڪنهن آفيس ۾ ويهي ڪري ڪم ٿي ڪيان ته اتي اهو مرد ان تي لازم ٿو ٿي وڃي ته اهو منهنجي معنيٰ اهو منهنجي هيٺاهين ۾ رهي، اهو منهنجو محڪوم ٿي ڪري رهي ته پوء ڇا مان هڪ مرد جا حق ٿي چاهيان؟ نه، مان هڪ انساني حق ٿي چاهيان، هڪ شهري، هڪ جيڪي شهري کي حق هجڻ گهرجن، هڪ صحيح زندگي گذارڻ جا حق، هڪ هڪ سيڪيور لائيف گذارڻ جا حق ۽ مان اهو سمجهان ٿي ته جيڪو هن رياست ۾ ناممڪن آ. ان کان علاوه اڇا ٻيون جيڪي اهي جيڪي ناريواد تحريڪون جيڪي هلن ٿيون اهي معنيٰ ان ۾ مختلف قسمن جون ناريواد تحريڪون رهيون آهن هڪڙي لبرل فيمنزم رهي آ هڪڙي ريڊيڪل فيمنزم رهي آ ۽ هڪڙي مارڪسسٽ فيمنزم رهي آ ناريواد تحريڪ جيڪا چوي ٿي ته مون کي پورا حق کپن ليگل، سوشل ۽ جيڪو منهنجو جينڊر جي بيس تي استحصال ٿو ٿئي صرف ان جي بنياد تي ته مان هڪ عورت آهيان ان جو استحصال نه ٿئي. ان ۾ لبرل فيمنزم اهو ٿي چاهي اهو اهو سمجهي ٿي ته جي هڪ عورت کي جي هڪ تعليم ملي وئي جي معنيٰ ان کي هڪڙا جي جي اها سياست تائين اچي وئي ته اها معنيٰ آزاد ٿي ويندي اها اها جيڪا ان جا جيڪي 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 عورت جي جيڪي غلامي جا جيڪي بنياد آهن، لبرل فيمنزم انهن بنيادن تي نٿي وڃي. اها صرف ان ئي رياست يا ان ئي سماج ۾ چاهي ٿي ته جي عورت پڙهي لکي وڃي، جي ٿورو اڳتي اچي وڃي ته اها آزاد ٿي ويندي. ان جو مثال مان توهان کي هاڻي ڏئي آيس ته اسان، مان به هڪ پڙهيل لکيل آهيان، پڙهيل لکيل گهر ۾ رهان ٿي، پر اڄ منهنجو استحصال هڪ ڊيڪوريٽيڊ فارم ۾ ٿئي ٿو جتي مون کي اهو ٻڌايو ٿو وڃي تون ته ڏاڍي آزاد آهين ۽ جيڪو مون کي جيڪو ٻيو ماڻهو ڏسندو اهو ته سمجهندو واقعي ڏاڍي ته آزاد آ جو ائين ڳالهائي ٿي ائين گهمي ٿي ائين ڦري ٿي پر مان ڪيتري استحصال جو شڪار آهيان اهو اهو ان اهو جيڪو سماج اهو جيڪو پدر شاهيء جا جيڪي بنياد وڌل آهن اهو ٻڌائي ٿو. ٻي جيڪا ريڊيڪل فيمنزم آ اها چوي ٿي ته منهنجو جيڪو منهنجو جيڪو دشمن آ اهو مرد آ. جي مان ان مرد جي ختم ٿي ويو يا جي مرد جي جي معنيٰ پورائي ۾ اچي ويس ته پوء مون کي سڄا حق ملي ويندا. جي مرد ئي جي مرد ئي منهنجو دشمن هجي ها ته پوء اها رياست يا جيڪا ميڊيا هلائي ٿو اهو مرد ٿو هلائي. اهو جيڪو نصاب هڪڙي قسم جو طئي ٿو ٿئي، جيڪو هڪڙو نصاب ٿو ڏنو وڃي جنهن ۾ عورت کي ڏاڍو معصوم، ڏاڍي نرم و نازڪ ٿو ڏيکاريو وڃي اهو ڀلي سٽي اسڪول جو فورٿ ڪلاس جو بڪ توهان ڇو نه کڻي ڏسو توهان کي اتي به عورت جي هڪڙي ئي شڪل ڏيکاري ويندي جيڪا نازڪت نازڪت واري ۾ هجي، جيڪا زنانن ۾ هجي، جيڪا هڪڙو زنانو اسان وٽ سمجهيو ويندو آهي. اتي اتي مان اهو نٿي سمجهان اتي منهنجو منهنجو جيڪو دشمن آهي اهو مرد بلڪل آهي پر اهو اهو جيڪو بنياد طئي ٿو ڪري اها رياست ٿي ڪري. سمون پنهنجي انٽرويو ۾ چوي ٿي ته مون کي ٻنهن سان ويڙهه ڪرڻي آهي. مون کي رياست سان به ويڙهه ڪرڻي آهي، مون کي مرد سان به ويڙهه ڪرڻي آهي. هتي مارڪسسٽ فيمنزم اهو ٿي سمجهي ته مون کي هاڻي جي مان اهو سمجهان ته منهنجو جيڪو سڄو جو سڄو جيڪو مواد ٿو پيدا ڪري يا جيڪو مون کي استحصال ٿو ڪري اهو ته مرد ٿو ڪري پوء ڇا مان اهو سمجهان ٿي ته جيڪو طبقاتي بنياد بيٺل آهن جيڪي هڪڙا وڏا وڏا جيڪي اهي جيڪا رياست بيٺل آهي ان جو ڇا مان اڪيلي سر هڪ ناريواد اڪيلي سر ان جو ڀڃداء ڪري ٿي سگهي ان جو منهن ڏئي ٿي سگهي اتي اسان کي ٻنهين کي ملائي ڪري هڪڙو جيڪو ورڪنگ ڪلاس هوندو ان ۾ جيڪا ناريواد به هوندي ان ۾ جيڪي مرد به هوندو اهي جڏهن ملي ڪري جڏهن منظم ٿيندا ۽ پوء جڏهن پنهنجي تحريڪ هلائيندا ته پوء ئي اسان ان رياست جا جيڪي معاشي جيڪي سياسي ۽ جيڪي مٽيريل بيسس پرووائيڊ ٿو ڪري عورت کي غلام رکڻ جا انهن کي ٽوڙي ٿي سگهي. ته ان ۾ جيڪا اسان اڇا ٻيو وري اهو سمجهيو ويندو آهي جيڪو خاص ڪرڪي هڪ فيمنزم ملي وئي ته پوء اها هاڻي ڏاڍي معنيٰ اها ته هر هر اخلاقي قدرن کان ٻاهر نڪري ويندي. ڇو جو اسان کي ايترو اتي هولي ٿو ڏيکاريو وڃي ته اسان ان تي سوال ئي نه اٿاريون. اتي ئي مان وري واپس ڪوآپريٽو فورس تي ايندس. اسان کي صرف ان ۾ ان کي ايترو مضبوط ان جي ڪري ٿو ڪيو وڃي، ان ڪوآپريٽو فورس کي ايترو مضبوط ان جي ڪري ٿو ڪيو وڃي ڇو جو مان ان رياست تي سوال ئي نه اٿاريان. ان ٻوليء تي، ان ان نصاب تي ۽ جيڪو منهنجو گهريلو تشدد ٿو ٿئي مان ان تي سوال نه اٿاريان. اسان ڪورين هجي، ويتنامي وومين هجي، توهان جي جيڪي به ڪيوبن موومينٽ هجي، توهان جي بنگلاديشي موومينٽ هجي، انهن ۾ جي جڏهن عورتون جڏهن منظم ٿيون آهن ته پوء ئي اسان ان رياست جو صحيح طريقي سان ويڙهه يا ان جو يا ان جي استحصال کي اسان ختم ڪري سگهيا آهيون. عورت کي هميشه هيڻو ڪري ڏيکارڻ معنيٰ مان هڪ هميشه غلام ئي آهيان، مان هڪ مون کي ائين ڪري ڏيکارڻ ته تون ڇا ڪري سگهندينء؟ تون هڪ اها عورت جيڪا هڪ جيڪا هڪ هڪ هڪڙي چار ان رشتن ۾ ٿي اچي، اها جي انهن مان نڪري ويندي ته پوء اها عورت يا ته ڪشفياڻي هوندي يا ته اها ڏاڍي خراب عورت هوندي. اهو جيڪو سٺو ۽ جيڪي خراب جا جيڪي اسان وٽ جيڪي هليا ويندا آهن، جيڪا هڪڙا نظريا ٿا ٺاهيا وڃن، اهي مون کي هتي هيڻو ڪرڻ جي لاء ٺاهيا ٿا وڃن. ان جي ڪري اسان ڏسون ٿا ته هتي اسان وٽ ڪو به ايمپلائمينٽ جو ڪويسچن، هتي اسان وٽ ان ايمپلائمينٽ معنيٰ بيروزگاري عورتن جو سوال ڪڏهن به نه رهي آهي. بيروزگاري سوال رهي آهي، عورت مردن جو سوال رهي آهي. اڇا ٻيو جيڪو جيڪا هتي معنيٰ هتي هتي جيڪي ناريواد تحريڪون آهن اهي اهي ايتريون منظم ڇو نه آهن يا مان جيڪي معنيٰ ايترا جيڪي گينگ گينگ ريپ وشويت ۾ مان ڏسان ٿي جيڪو مان پنهنجو تشدد ڏسان ٿي ان ۾ جيڪا سنڌي عورت آ اها انهن جون معنيٰ پوريون انهن جون تحريڪون ڇو نه وڌي سگهيون آهن يا انهن کي سمجهي ڇو نه ٿي ان جو جيڪو هڪڙو سڀ کان جيڪو مين مون کي لڳندو آ اهو هڪڙو ته اهو ته هتي هڪڙا ڪا سيڪيولر رياست ڪونهي اسان وٽ هتي جيڪي به قدر ٿا اچن اهي هن مذهبي ۾ ٿا اچن ۽ جتي منهنجي لاء منهنجي لاء اها ئي منهنجي جيڪا ڊيڪوريٽيڊ فارم آف فيملي آ اها ڏاڍي ئي ايتري ته مضبوط آ جو مان پاڻ نه چاهيندس ته مان وڃي ڪري انهن کي ٻڌائي سگهان. ان جو مان توهان کي هڪڙو جيڪو پاڪستاني سماج ۽ ثقافتي گهٽن ۾ رائيٽر لکي ٿو ته اتان معنيٰ هڪڙو سروي ڪرايو ويو اتان جي عورتن کان پڇيو ويو ته توهان تي ايڏو تشدد ٿو ٿئي ڇا توهان چاهيندؤ ته توهان معنيٰ جي توهان کي اها چوائس ڏني وڃي ته توهان ٻيو مرد پي ڪيو ته ڇا توهان چاهيندؤ؟ انهن چيو نه بلڪل به نه معنيٰ انهن جي لاء اهو هڪڙو عزت جو سوال آ. ۽ جي ڪا عورت ائين چئي وڃي ته اها شرمن جي دائري مان نڪري ٿي وڃي، هڪڙا جيڪي شرم جا دائرا طئي ٿيل آهن ان مان نڪري ويندي ته هڪ عورت ايترو تشدد، ايتري تشدد جي باوجود به چاهي ٿي ته مان انهن ريتن رسمن، انهن رواجن مان نه نڪران ته اتي اسان ڏسان ڏسون ٿا ته اها رياست ئي ڪيتري مضبوط ٿي بيٺل آهي جو عورت ايتري تشدد جي باوجود به اهي سوال نه ٿي اٿاري. ٻيو قانوني ڪهڙا حق مليل آهن؟ جڏهن عورت وڃي هلو ڪا هلو ٺيڪ آ ڪنهن عورت سان ريپ ٿي ويو اها نڪري به وڃي جي اها انهن تائين وڃي پهچي به وڃي ڪري اهڙا اهڙا پينلز ويهن ٿا اهڙا اهڙا سوال پڇيا ٿا وڃن جو اها عورت پاڻ ئي اها نٿي چاهي ته مان هڪڙي اهڙي نموني سان مون کي انهن جي نظرن ۾ مون کي ڪرايو وڃي. توهان اهڙا ليگل رائيٽس ته پيدا ڪيو جو جڏهن عورت توهان وٽ اچي ته اها هڪڙي سيڪيور فارم ۾ اچي ڪري ٻڌائي. جيڪي به اسان وٽ ناهن ۽ ناريواد تحريڪ اتي جيڪا جي سنڌ جي جي آزادي آئي به ته اها شايد مردن جي آزادي هوندي جو مونکي عورت ته نظر نٿي اچي ۽ اسان پاڻ هلو رياست ته بلڪل آهي پر اسان پاڻ ڪيترو ان ۾ اڳتي ٿا وڌون اهي ليفٽ هجن اهي نيشنلسٽ هجن اهي پاڻ پنهنجي عورت کي ڪيترو ٽائيم ٿا ڏين ان کي وڌائڻ ۾ ڪيترو ٽائيم ٿا ڏين. ڪا به سياسي موومينٽ اسان وٽ پيدا نه ٿئي، ڪا به سياسي موومينٽ اتي اسان اسان کي ڪامريڊ عنايت مثال ڏئي آيو اسان وٽ ڇو نه اهي جيڪو پورهيت جو سوال آ اهو اٿاريو ٿو وڃي اسان وٽ ڇو نه عورت جو سوال اٿاريو ٿو وڃي. اڇا ٻيو جيڪو هڪڙو مان لاسٽ تي ٻڌائيندس جيڪو مرد آ ان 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 وٽ هڪڙو سپيريئر ڪام هڪڙو جيڪو سپيريارٽي جو جيڪو ڪامپليڪس آ نه هڪڙو جيڪو محڪوميت جو اهو اچي ويو آ. آقا به پنهنجي آقائي جو غلام هوندو آ. آقا به پنهنجي آقائي جو غلام هوندو آ. هتي مرد پنهنجي جيڪا هڪڙي سپيريارٽي جيڪو ڪامپليڪس کڻي ويٺو آ ان کي ان جي لاء اهو لازم آ ته جيڪا عورت هوندي اهو ان کي هميشه هڪڙو انفيريارٽي ۾ ڏسندو ان کي هيٺ ۾ ڏسندو يا آهن، جيڪي ان جا جيڪي ان کي فوائد ملن ٿا، پر اتي جيڪي مرد کي جيڪي فوائد ملن ٿا، اهي ان جو جيڪو سائيڪالاجي هڪڙي جيڪا ٺهيل آ، اها ان جي منظم ٿي ٿي وڃي ته مان محڪوم آهيان، مان معنيٰ مان ان جو حاڪم طبقو آهيان، جيڪا عورت آ اها منهنجي محڪوم آ ۽ ٻيو ان کي مٽيريل بيسز پرووائيڊ ٿا ٿي وڃن. اتي ڪامريڊ لينن ڏاڍو ڀلي انداز ۾ ٻڌايو يا جيڪا سمون آ اها ڏاڍي ڀلي انداز ۾ ٿي چوي ته جڏهن اسان جيڪو ڊوميسٽڪ ليبر آ جڏهن اسان ان کي سوشلائيزڊ ڪنداسين جڏهن جڏهن اهو مرد ۽ عورت جي جيڪو ڊويزن آف ليبر جيڪو هڪڙو ڪڙڪڙ جيڪي ڪم جي جيڪا ورڇ ٿيل آ ته هي ڪم مرد معنيٰ ٻاهر جا ڪم مرد ڪندو گهر جا ڪم عورت ڪندي جڏهن اسان اهي سوشلائيزڊ ڪنداسين ته پوء ئي اسان ڪجهه اهڙا اقدام کڻي سگهنداسين جو اسان پدر شاهيت جو خاتمو ڪري سگهون ۽ اسان ان طبقاتي جدوجهد جو خاتمو ڪري سگهون. مان توهان کي اهو ٻڌائيندي هلان ته اڄ جيڪا عورت جي جيڪا اسان اها شڪل ٿا ڏسون اها ان طبقن جي وجود ۾ ان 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 طبقاتي جدوجهد ۾ ئي آئي. ان طبقن جي وجود ۾ اچڻ سان ۽ جڏهن عورت کي جڏهن هڪڙي پراپرٽي ٿو ٺاهيو وڃي، جڏهن هڪڙي ذاتي ملڪيت ٿو ٺاهيو وڃي ته پوء ئي اسان کي نظر ٿي اچي. ڪامريڊ جيڪي ڪي سوال آهن توهان اهي پڇي ٿا سگهو. ساٿيو سوال ڏيو ڀلي. ۽ غير طبقاتي سماج ۾ عورت جو ڪهڙو اسٽيٽس هوندو آهي؟ ۽ ان کان پهريون سوال آ. طبقاتي سماج ۽ غير طبقاتي سماج ۾ عورت جو ڪهڙو اسٽيٽس هوندو آهي؟ ۽ هڪڙو ٻيو سوال ان سان گڏوگڏ ئي آ. سماجي رشتن جو تعين پيداوار اوزار طئي ڪندا آهن ته پوء ڇا اسان جي سماج ۾ پيداواري اوسرن پيداواري اوزارن جي اوسر نه ٿي آهي جو عورت اڃا آزاد جو عورت اڃا آزاد نه آهي؟ ها بلڪل اسان جو جيڪو سماجي جيڪي رشتا آهن انهن جا هڪڙا پيداواري اوزار آهن انهن جي پويان جيڪو هڪڙو پيداواري جيڪا هڪڙا سرشتا ٺاهن ٿا انهن پيداواري اوزارن جي بلڪل اوسر ٿي آ اسان ڏسون ٿا ته طبقاتي سماج ۾ جيڪي اسان وٽ جيڪي پروڊڪٽو فورسز رهيا آهن اهي هڪڙا ٻيا رهيا آهن ۽ انهن پروڊڪٽو فورسز جي بنياد تي جيڪا جيڪا سماجي بيهڪ رهي آ عورت جي ۽ جيڪو ان جو استحصال رهيو آ اهو مختلف رهيو آ اهو ائين مختلف رهيو آ ته اتي ان جو ڪم صرف ايترو آ ته اها ٻار ڪيترا پيدا ڪندي ۽ اها ڪي معنيٰ اها عورت اها مرد کي صرف هڪڙو هڪڙو سيڪس پرووائيڊ ڪندي هڪڙي جنسي صورت ۾ پرووائيڊ ڪندي پر جڏهن هڪڙا پيداواري اوزار جڏهن اسان رياست جڏهن سرمائيداري دور اچي ٿو ته اتي پيداواري اوزار بلڪل تبديل ٿين ٿا ته اتي جيڪا عورت جو جيڪو استحصال ٿئي ٿو اهو هاڻي ٻي شڪل ۾ ٿو ٿئي اهو اهو استحصال ڪيئن ٿو ٿئي ته هو منڊي ۾ ته وٺي آيا ان کي هو ان کي جيڪا جيڪا انڊسٽري آ ان ۾ ته بلڪل وٺي ٿا اچن پر ان جي جيڪا معنيٰ ان کي گهٽ ان کي گهٽ اوجون ڏيڻ معنيٰ ان کي گهٽ ويجز ڏيڻ ۽ ٻيو ان تائين اهو ڪرڻ ته هلو اها ويجز ته ان کي ملي وينديون پر اتي سيڪس انڊسٽري به ته آهي اتي عورت جا جيڪي اهي جيڪي سماجي پيداوار جيڪي انڊسٽريز تي ٿا ٿين اتي عورت جو اسان کي اهو به ته استحصال نظر ٿو اچي ته مان اهو ڪيئن سمجهان ته اهي پيداواري اوزار جيڪي هڪڙي استحصال يا جيڪي هاڻي جيڪي پيداواري اوزار آهن نه اهي اسان جي سماجي رشتن سان نه ٿا ميلاپ ۾ اچن تڏهن ئي اسان چئون ٿا ته هڪڙا سماجي رشتا جڏهن ٻيا ٿيندا ته پوء ئي هن عورت جي آزادي جيڪا عورت کي آزادي آهي اها مهيا ٿي سگهندي جيڪا هي سماجي پيداوار آهن جيڪا هي جيڪي سماجي اوزار آهن ان ۾ عورت کي صرف هيڻو ٿو ڏيکاريو وڃي جڏهن اسان اسان اتي ميڊيا جا اوزار ڏسون ٿا پيداواري اوزار صرف اسان کي فيلڊ ۾ نه نظر ايندا آهن هڪڙا هڪڙا سائيڪالاجيڪل به ته اوزار آهن هڪڙا هڪڙا جيڪي جيڪي معنيٰ منهنجي هڪڙي سائيڪالاجيڪل جيڪي اوزار آهن ۽ انهن اوزارن ۾ ته مان هر جڳهه تي هيڻي آهيان اها توهان جي تعليم هجي توهان جي ٻولي هجي توهان جي ميڊيا هجي انهن ۾ ته مان هر جڳهه تي هيڻي آهيان ته اهڙا پيداواري اوزار جيڪا جيڪا سرمايه داري آ اها پنهنجي مفادن جي لاء طئي ٿي پنهنجي مفادن لاء يوز ٿي ڪري جيڪي اسان کي سيڪس انڊسٽري ٽئين نمبر تي نظر ٿي اچي ۽ ان کان علاوه جيڪا اسان ميڊيا ڏسون ٿا اتي ٻيو جيڪو طبقاتي سماج ۽ غير طبقاتي سماج ۾ عورت جو ڪهڙو اسٽيٽس هوندو آ؟ طبقا ٺهن ڪيئن ٿا؟ هيوز اينڊ هيوز not واري ڪنڊيشن ٺيڪ آهي معنيٰ هڪڙي جو توهان استحصال ٿا ڪيو ٻئي تي. هاڻي جڏهن توهان جو سماج بيٺل ئي طبقن تي آ ته ان سماج ۾ عورت کي ڪهڙي آزادي هوندي؟ مان اهو نٿي چوان ته جيڪا اتي اتي سمون ڏاڍي ڀلي انداز ۾ سمجهايو آ ته جيڪي طبقن معنيٰ هڪڙو جيڪو بورجوازي طبقو آ ان جي عورت جا استحصال ٻئي نموني جا آهن هڪڙي جيڪا ورڪنگ ڪلاس جي عورت هوندي ان جا استحصال ٻئي طريقي جا آهن مثال جي طور تي جيڪا بورجوازي جيڪا عورت آ ان جي لاء اها جيڪا رياست آ اها اها ته ان کي استحصال نٿي بڻائي ڇو جو اها ته پاڻ هڪڙي رياست جي شڪل ۾ ان ورڪنگ ڪلاس جي وومين کي هيڻو ۽ غلام ۽ ان کي جيڪو استحصال ڪري ٿي ته جيڪا طبقا ۽ ان طبقن جي ئي شروعات ۾ طبقا ٺهن ڪيئن ٿا جڏهن توهان پرائيويٽ پراپرٽي کي اون ٿا ڪيو جڏهن توهان ذاتي ملڪيت کي اون ٿا ڪيو ۽ ان ذاتي ملڪيت ۽ اها ذاتي ملڪيت ڪير ٿي ٿئي اها پهرين ذاتي ملڪيت جي جيڪا شڪل ٿي ٿئي اها عورت ٿي ٿئي ته اهڙن طبقن ۾ جتي هڪڙو طبقو مٿي آ هڪڙي طبقي جو استحصال ٿو ٿئي ته ان ۾ عورت بلڪل مون کي هيڻي نظر ٿي اچي ۽ غير طبقاتي سماج جيڪو اسان جيڪو ڪميونسٽ جيڪو فيمنسٽ جيڪي مارڪسسٽ فيمنسٽ جيڪي چون ٿا جيڪي سوشلسٽ جيڪي چون ٿا معنيٰ سوشلسٽ جيڪو هڪڙو ٽرانزيشن فيز مان گذري ڪري جيڪو ڪميونسٽ تائين ويندو ته اهي جيڪي غير طبقاتي آهن انهن ۾ پنهنجو است هڪڙو هڪڙو محڪوم طبقو ٻئي جو استحصال نه معنيٰ جيڪو هڪڙو حاڪم طبقو آهي اهو محڪوم طبقي جو استحصال نه ٿو ڪري اهو ان جو استحصال نه ٿو ڪري ٻيا جيڪي اڇا عورت جي سماجي پيداوار ۾ ڀائيواري مان ڇا مراد آ؟ هڪڙو اسان جيئن ته سماجي بيهڪ يا مان هڪڙو سماجي وجود آهيان ان ۾ منهنجو اسٽيٽس ڪيئن طئي ٿيندو آ ته منهنجي سماجي پيداوار ڪيتري آ مان جيڪا هڪڙو سماجي پيداوار ۾ ڪيتري ڀائيواري ٿي رکان منهنجي انڪم ڪيتري آ مان سوشل پروڊڪشن ۾ ڪيترو اڳيان آهيان ان ۾ اسان مثال وٺي ورتو آ ته جيڪا عورت آ ان جي جيڪا سماجي پروڊڪشن ۾ اسان کي يا ته هوم بيسڊ ورڪرز ۾ نظر ٿي اچي يا ته اسان کي اهڙن شعبن ۾ نظر ٿي اچي جيڪي اسان فيمنن شعبا چوندا آهيون مثال جي طور تي هڪڙي ننڍي استاني جي صورت ۾ هڪ ڊاڪٽر جي صورت ۾ ۽ اهڙي صورت ۾ ۽ جي اها پيداوار ۾ حصو وٺي به اٿي ته ان جي انڪم ان کي گهٽ ٿي ملي وڃي ته جڏهن عورت کي اهڙي نموني سان سماجي پيداوار مان ڌڪيليو ٿو وڃي ته پوء اها غلامي جي شڪل ۾ اچي ٿي ته عورت جي جيڪا سماجي پيداوار مان منهنجو مطلب اهو آ ته جڏهن عورت جڏهن اوترا ئي سماج ۾ اوترو ئي ڀرپور حصو وٺندي جيڪو هڪڙو انسان يا هڪڙو شهري کي وٺڻ گهرجي ۽ ويڳاڻپ کان مٿانهون ٿي وٺڻ گهرجي جنهن ۾ منهنجي لاء صرف منهنجي فيملي ئي سڀ ڪجهه نه هجي پر جنهن جي لاء مان اهو سمجهان ته منهنجي لاء اهو سماج به منهنجي فيملي آ جتي مون کي پنهنجي لاء پنهنجي ڀيڻن پنهنجي ڀائرن جي لاء جڏهن مون کي پنهنجي آواز اٿارڻي پوندي پر اها رياست جيڪو اسان کي نيوڪليئر فيملي جو جيڪو ڏي ٿي ته منهنجو بس ڪم ايترو آ ته مان ان فيملي کي ئي سنڀاليان. هڪ عورت کي ايتري آزادي ڇو نه ٿي ملي جيتري هڪ مرد کي آزادي ملي ٿي؟ مان سمجهان ٿي ته مان ان جو جواب ڏئي آئي آهيان ته اسان وٽ اهڙا هڪڙا سماجي معاشي اسان جا فوائد ڪونهن آهن. فيملي نه هجي ته ڇا هجي؟ ڪامريڊ فيملي بلڪل ڪامريڊ توهان سوال لکيو آهي اهو توهان سوال لکي ورتو مان توهان کي جواب ڏيان ٿي. فيملي نه هجي ڇا هجي؟ ڪامريڊ بلڪل فيملي هجي پر اها فيملي نه هجي جيڪا اڄ توهان فيملي ڏسو ٿا اها فيملي جنهن ۾ توهان هڪ جو استحصال ڪيو ٿا ۽ اسان اسان وٽ فيملي جو ويسي مطلب ڇا آهي؟ مثال جي طور تي جيڪا توهان ملڪيت ڪمائيندا رهو اها جيڪا توهان جي ٻي نسل ايندي ان ۾ اها ملڪيت وجهي ڇڏيو. هڪڙي اها فيملي جنهن ۾ هڪڙو توهان جو جيڪو هڪڙي جيڪا حاڪميت هوندي اها صرف مرد کي ئي هوندي پر اها فيملي جتي توهان سوشلائيزڊ هجو جتي توهان اهو نه سمجهو ته منهنجو ڪم صرف منهنجي فيملي تائين محدود آهي مان پنهنجي ٻارن کي ڪيئن پالان ۽ اتي توهان جي جيڪا عزت جيڪا عورت جي عزت آ نه ته منهنجي جيڪا عورت ان جي غيرت جو هڪڙو نالو ٿي ٿي وڃي اها ان جي فيملي واري عورت جي لاء هوندي آ جڏهن هو ٻاهرين ڪنهن عورت کي ڏسن ٿا ته انهن نه انهن وٽ ان وقت عزت جو هوندو آ نه انهن وٽ انهن وٽ غيرت جي ڳالهه هوندي آ اها ئي اها ئي رياست اها ئي رياست ان فيملي کي تڏهن ايترو ايترو منظوم ٿي ڪري ته هڪڙو ته گهريلو ڪم ڪار جيڪو عورت ان کي تمام هڪڙي سٺي نموني سان مهيا ڪري رهي آهي رياست کي اهي مهيا ٿيندا رهن جيڪا ان جي جيڪا هڪڙي رياست جي جيڪا هڪڙي ذميداري هجي اها فيملي بخوبي ته مارڪس ان کي هڪڙو ڊيڪوريٽيڊ فارم آف ايڪسپلائٽيشن ٿو چوي ته جڏهن اسان ان فيملي مان نڪرون ٿا جيڪا هڪڙي سماجي جيڪا جنهن ۾ سماجي وڌيڪ هوندا ته جنهن ۾ مان اهو نه سمجهان ته منهنجي لاء اهو منهنجي فيملي سڀ ڪجهه آ ته پوء اها ئي فيملي صحيح هوندي. ها بلڪل هتي ڏاڍو سٺو هڪڙو سوال اٿاريو ويو آ ته مان سمجهان ٿو ته عورت خود پنهنجو يا عورت ئي عورت جو استحصال ڪري ٿي عورت خود هيزيٽيشن جو شڪار آهي ۽ سوال اهو آهي ته هڪ عورت جيڪا گهريلو آهي ان جي اهڙي ڪهڙي ٽيڪنيڪل تربيت ڪجي جو اها ان هيزيٽيشن مان نڪري ۽ سماج ۾ برباري سوري برابري جو رتبو ماڻي يا ڪنهن سرگرم تحريڪ جو حصو ٿي وڃي. اڇا بلڪل هڪ عورت ئي عورت جو بلڪل اسان ڏسون ٿا ته استحصال ڪري ٿي اها سس هجي اها ماء هجي مثال جي طور تي اڄ منهنجو منهنجي گهر ۾ منهنجو ماء به استحصال ڪري ٿي ته بابا تون پڙهين ڇو ٿي تون ٻاهر ڇو ٿي وڃين تنهنجو ڪم اهو آهي ته بس تون پڙهي ڇڏيو هاڻي تون پنهنجي شادي جي لاء انتظار ڪر سو اهو ائين ڇو آ؟ مان اهو ٻڌائي آيس ته اسان وٽ جيڪي اخلاقي معيار، جيڪي اخلاقي قدر بيٺل آهن، اهي نه مرد جا ئي طئي ڪيل آهن، اهي نه پدر شاهيت جا ئي نڪتل آهن. ان ۾ جيڪا عورت آ، اها ان مرد جي جيڪا سائيڪالاجي آ، ان کي اپنائي ٿي ۽ پوء ان ۾ هڪ ٻي عورت جو به استحصال ڪري ٿي. ان جو هڪڙو ڏاڍو سٺو مثال هڪڙي جيڪو ڪملا بيسن واري ڪتاب ڀلا يي جينڊر ڪيا هي ۾ ٻڌايل آ ته هڪ عورت مرد کي ايترو ئي حاڪم ڪري ڏيکاريو ٿو وڃي جو هڪ عورت سمجهندي آ ته جيڪو مرد آ اهو سج آ ۽ جيڪا عورت آ اها چنڊ آ ته اها ان اها ان مرد جيڪا سج اها سج جي روشني پائڻ جي لاء چاهيندي آ ته مان ئي اڳيان اڳيان اچان اهو ان جو پٽ هجي ته اهو پنهنجي پنهنجي زال جي طرف نه وڃي، جي ماء آهي ته مون کي ان جي روشني ملي، ان کي ان جي زال وٽ نه ملي ته جڏهن توهان جا اخلاقي معيار، توهان جو مذهب، توهان جا جيڪي قانون اهي ان فطر شاهيت مان نڪتل هوندا ته پوء اتي عورت هڪ ٻي عورت جو به استحصال ڪري ٿي. ڇو ڇو هڪ عورت جيڪا هڪڙي ميڊيا ۾ اچي ٿي اها اها اهو اها اهو ان هڪڙي گهر ويٺل عورت کي ٻڌائي ٿي ته تنهنجو ڪم اهو هجڻ گهرجي ته تنهنجا هٿ سهڻا هجڻ گهرجن، تنهنجا پير اهڙا هجڻ گهرجن، تنهنجي ڊريسنگ اهڙي هجڻ گهرجي. ڇو اڄ منهنجي گهر ۾ ويٺل مون کي اهو ٻڌايو ويندو آهي ته تنهنجا هٿ سهڻا نه ٿا لڳن ڇو جو تون ويڪس نه ٿي ڪرائين، تنهنجي هٿ تي اها واچ به ايڏي سهڻي نه ٿي لڳي ڇو جو تون ويڪس نه ٿي ڪرائين ته پوء ته پوء هڪ اهڙي عورت جيڪا پنهنجي پاڻ کي پنهنجا ويليوز نه تيار ڪري، پنهنجي پاڻ کي خود مختيار ٿي نه ڏسي پر مان انهن چئني رشتن ۾ پنهنجي ويليو ٿي ڳوليان، مان ان چئني رشتن کي خوش ڪرڻ تائين محدود آهيان ته پوء هڪ عورت ئي عورت ڇو جو اها مرد جي غلاميت واري کي قبول ايترو ڪري ويٺي آ جو اها ان جو استحصال ڪري ٿي. اڇا هيزيٽيشن مان ڇو نٿي نڪري؟ توهان هڪ ڇوڪري کي ننڍي هوندي کان ٻڌائيندا اچو بابا جيڪو ڀاء جو ڪم ٻاهر وڃڻ هوندو آهي جڏهن اسان ڏسندا آهيون هڪڙي مخصوص عمر کان پوء عورت کي گهرن تائين محدود ڪيو ويندو آهي هاڻي توهان جو ڪم اهو آهي ته توهان گهر جو ڪم ڪار سکو ۽ عورت کي اهو ٻڌايو ويندو آهي ته تون مرد ٿي مرد ٿي همت ڪر ٻاهر نڪر ڳالهاء وڃي ڪري ٻين سان مل تنهنجا دوست ڀاء گهر ۾ ويٺو آهين گهر ۾ ويهڻ ته ڇوڪرين جو ڪم آهي جڏهن توهان عورت کي اهي ٻڌائي ڇڏيو ته تنهنجو ڪم اهو آهي ته تنهنجي آواز ڌيمي هجڻ گهرجي تون گهڻو زور سان کل نه، تون گهڻا سوال نه پڇ ته اتي عورت هيزيٽيشن جو شڪار نه ٿيندي ته اتي ڪنهن جو شڪار ٿيندي؟ جتي توهان عورت کي اهو ٻڌايو ته تنهنجو گهڻو تڻو ڪم اهو هجڻ گهرجي ته تون ڪيئن لڳين، مان ڪيئن لڳان، منهنجو ذهن سان ڪو ڪم نه هجي پر مان پنهنجي پاڻ کي اهڙي نموني سان ڪيئن اڀاريان، پوء اتي مان ڏسان ٿي ته اها هيزيٽيشن جو ئي شڪار ٿئي ٿي. جيڪا عورت آ ان کي هڪڙي جنسي طور پيش ٿو ڪيو وڃي ته پوء جيڪا مارڪسسٽ فلاسفي آ يا جيڪا سوشلسٽ ڊزائين آ اها عورت کي ڪيتري حد تائين معنيٰ ڪيترا يعني ڪيترو آزاد ڪندي يا ڪهڙا حق ڏيندي ته اتي مان اهو ٻڌائي آيس ته جي توهان اهو سمجهو ٿا ته سوشلزم اچڻ سان آزادي عورتن کي آزادي ملي ويندي ته اهو به اسان کي هڪڙو ائين ئي سمجهڻ آ جيئن سمون لکي ٿي ته مان جڏهن رشين ۾ ڏسان ٿي ڪيوبا ۾ ڏسان ٿي ها ٻين ملڪن جي جي مان ٻين ملڪن جي طور ۾ ڏسان جيڪي ڪيپيٽلسٽ ملڪن جي ڀيٽ ۾ ڏسان ته بلڪل اتان جي عورت آزاد آهي رشيا جي معنيٰ اتان جيڪو جيڪو ان وقت جيڪي سمون جيڪي ڏنا آهن اتان جي عورت بلڪل آزاد آهي پر پوء به هڪڙي مخصوص روين مان اها نه نڪري سگهي آ ته جيڪو ڪميونسٽ يا جيڪو سوشلسٽ سماج هوندو ان ۾ جڏهن اسان هن پدر شاهيء جو خاتمو ٿا چاهيون، جڏهن اسان هن طبقن جو خاتمو ٿا چاهيون ته پوء جيڪي توهان جڏهن بنياد ئي ختم ڪري ڇڏيو، جيڪي بنياد ٿا پرووائيڊ ڪن عورت کي غلام رکڻ جا ته پوء اسان سمجهون ٿا ته جيڪو هڪڙو ڪميونسٽ سماج هوندو ان ۾ جيڪو ڊوميسٽڪ ليبر هوندو اهو سوشلائيزڊ هوندو ۽ اڇا ان جو هڪڙو ٻيو هڪڙو سٺي هڪڙي تمام اهم ڳالهه آ ته پوء جيڪو جيڪو گهريلو ڪم ڪار ڪرن ٿيون عورتون ان جو جي مرد ان کي ويجز ڏئي ڇڏين ته پوء مي بي معاملو حل ٿي وڃي نه بلڪل به نه مان اهي انهن اهي ويجز نه ٿي گهران جيڪو مان گهر ۾ ڊوميسٽڪ ليبر ٿي ڪيان جيڪو مان گهريلو ڪم ڪار ٿي ڪيان ڇو ڇو جو جي مان ويجز گهران ته معنيٰ مان وري پنهنجي اها ئي شڪل ٿي لميٽيڊ ڪري ڇڏيان جيڪا صرف ۽ صرف گهر تائين محدود آ ۽ جيڪا منهنجي ڪنهن ذهني اوسر کي وڌائڻ ۾ ٽڪي برابر به حصيدار ناهي پر مون کي هيڻو ڪرڻ ۽ ڊوميسٽڪ ليبر تائين محدود ڪري رکي ڇڏيندي ۽ پوء جيڪو پيسا ملي وڃن ته هلو بابا توهان جو ڪم ٿي وڃي نه بلڪل به نه جڏهن جڏهن ليبر جڏهن اهو جيڪو گهريلو ڪم ڪار آ جڏهن اهو سوشلائيز ٿئي ٿو جڏهن ان طبقن جو خاتمو اچي ٿو جڏهن اهي جيڪي رويا ٺهيل آهن جڏهن اسان انهن جي ڪنٽينيوس هڪڙي ويڙهه ڪنداسين ته اهو ان ئي سماج ۾ آهي.